اسماعيل محمد علي ديغنا سلامات كماي اوكي سلام سلام نابل كي دغيما ولاتكم تمسوا لهم جي اوكي سلام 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 حرام بار لو اوروب قلقلي لله زعل قلن غداي دماني اوف كورس حوسوس كوننا هولدنا سلازي قرب زي نايس وات ارتراوان زبال تابو دبال لندو اي ستون كوفس وات غلا زبال لو وا اما ابرز لو انا فرنسا هاي نبيك تنكفو متا تاغم يودي انت حتى دلوغين اتس ارتراوان تيوم سوات سلمتاي تسوي ام زبلي نمتاي ابيات راسي مسواتي يتغفلوا يخفر على الحجون بهجون خفلي قلنا منتاي على ماي تحتو انقل يوم الجي اوف كورس انا هاجر راهبنا نتنات راهبنا هاجر ام سي املنا هاجر الاويس جيروما نصا خوينا قلفتو بلو توليوم اجين زخل مرسي ايكونن معناته يتيا نصنات رايبنا خاين بل نصنات يبلنا نصنات على نزبل تلو زصحفر لي يتنا نصنات درلو من البات تي نهزبي زچفلو درلو كم دليتو زرقز زقتل درلو انت خاينو نسو انت دعنا نصنات كاينو اوكي سلازي اسكي هو انا نصنات رخيبه زبل اسكي انت لو صحفر لي ابزي كتقاطعو انت خليهم ربات جزيت تفايدو كتوكم خيلي انا ناصنات رخيبه هو سلام سواتي ارتراويان هو انا ناصنات رخيبه اب عدي الحمد لله تنكسع اصلحو اب عدي بسلام صريحه اتلحو اب عدي تمرتي تمهيره يسرح لحو اب عديت كلات غيره ينكسع اصلحو اب عدي مسدرابيته يلحو اب عدي مسدقه يلحو اب عدي ندقه يمهر لحو اب عدي ندقي يسغبو مالحو ها اب عدي ندقي تعنو ملو تعنو مكتاتلو مالحو اب عدي نولدي يكان خرو مالحو زمل سكنتالو ابزي يمال سلا اوف كورس ولا حدا صاب زي كاب ارترا خوينو انا بعدي لهو نصنت على نزبل انا يركبني كلاتنا كم زخما يسدد لهم جيم من الباب من الباب انا سو نصنت على ني زبلنا حيه ويكا انا حرنت على نزبلنا حرنت كنتنا انا لؤلؤت هاجر على نزبل اسك حده حيه انا ارتات بال لؤلؤت هاجر على تني يلو اسك زي يملس على زي خنسب تخله نغسه حيه اسك نعبل اتو اسك اتو بال نغرن اسك ابي كينكا ጽቦ አደላ ሀብ ወጻ አይደላ ሀብ አጽቦ ታላ ሀዳ ወ ከምዘ ሀደ ዘበለህ ግደፍ መስዋቲ ሳላሱው እዚ ሁሉ አውሮፓን አሜሪካን ከድና ደለና ሳላሱዋት ይልና እቲ ኮሙን ተይሉወ እቲም እስተሰውው ግን ካብ አውሮፓን ካብ አሜሪካን ካብ ጥዑም ናብራ ከይዶም የምስተሰውዮም ካብ ሕኦፎ አድየታቶም አቦታቶም ናብራስ ነበሮም ትካልዝ ነበሮም ያም ከይዶም ንበራኻ ተሰውዮም ንስሐግና በአሜሪካ ኮንካ አብ አውሮፓ ሐንካ ናጽነት አለን ትብልት ዳ ሐንካ በንጻሪ እዚ አብ ኤርትራ ኮኑግን አነ ወናጽነት አለን ዝብልት ተለስከ ያየ እስለዚ ከነዛራራብ ለኸሊና ምናልባት አነ ዘይ ፈለጥ ቋና ጽነት ከይትሉ ማለት አነ ሳብዝ ፈረንሳ አይደለሁ አብዝ ፈረንሳ ፈረንሳውያን ዘሰማ አርወ ናጽነት ዘሰማ አርወ ሐርነት ዘሰማ አርወ ለውነት አለው ነፍስ ከ ፈረንሳዊ በሀገር ደረጃ ትራተ ኮነስ ነፍስ ከ ፈረንሳዊ ዘሰማ አርወ ናጽነት አለው
ዘስተማቀሮ ልዕላውነት ኣለዎ ዘስተማቀሮ ሓርነት ኣለዎ ንሱ እንተጎደሉ ከይጎድሎ ዝቃለስ ኣሎ ክውስኽ ዝደሊ እውን ኣሎ ኦፍኮርስ ሙሉእ ናፅነት ሙሉእ ሓርነት ሙሉእ ልዕላውነት ዝበሃል የለን ግን ዝቃለስ ኣሎ እቲ መሰረታዊ ነገር ግን ኣሎ ኣነ ከምኡ ስለዝኾነ ፈረንሳ መፀ ዕቁባ ረኺበ ከምቲ ፈረንሳውያን ዝረኽብዎ ናፅነት ከምቲ ፈረንሳውያን ዝረኽብዎ መሰር ረኺበ ዝንቀሳቀስ ዘለኹ መን ኢኻ ዝብለኒ የለን ኣብ ጎደና ፀኒሑ እንታዋይ ኢኻ ዝብለኒ የለን ዝፍትሸኒ የለ ለይቲ መፅኡ ገዛይ ዝኩሕኩሕ የለ ሰላም ነብር ኣለኹ ኣነ ነዚ ናፅነት እዚ ዝዛረበኩም ዘለኹ ኣብ ዓዲ ጓና ኣፍኮርስ ረኺበ ዘለኹ ዕቁባ ሂቦምኒ ተሰዲደ መፅአ ኣብ ዓዳይ ሰላም ስኢነ ቀሳነት ስኢነ ኢለዮም ኤርትራ ትበሃል ሃገር ነራ ኣብኣ ግን ሰላም ስኢነ ቀሳነት ስኢነ ግዳይ እስር ቤትን ግዳይ ናይ ጭኮናን ኮይነ ባርያ ኮይነ እሞ ዕቁባ ሃቡኒ ኢለዮም ንሶም ከዓ ዕቁባ ሂቦምኒ ዕቁባ ምስ ሃቡኒ ከዓኒ ንለመሰ ረኺበ ከዓ ይነብር ኣለዉ ስለዚ ኣብ ኤርትራ ሲ ሳላስዋኣት ናፅነት ረኺበ ዝብል እንተሎ እስከ ኣነ ኣብ ኤርትራ ናፅነት ረኺበ እንተ ዝብል ገዲፈየ ምስከትኩ ነቲ ኤርትራ ሃገር ተማሂረ ኣብ ዝኾነ ሰዓት ክምለስ ክእል ነይረ ፈረንሳውያን ኮ ብዝኾነ ሰዓት ብወፅኦም መዓት ዝስደዱ ኣለዉ ፈረንሳውያን ክገርመኩም ልዕሊ 3,000 ድዮም ገለመለ ዝኣኽሉ ዓመታዊ ካብዚ ፈረንሳ ስደዱ እዮም ማዓትዮም ዲ ስደዱ ስደት ክሳይ ከይመስለኩም ፈረንሳውያን ልዕሊ 300,000 ገለ እንተዘይተጋግየ እቲ ሺፍ ተቆፅሪ ግን ካብ ንፈረንሳ ዝኣት ስደተኛታት ካብ ፈረንሳ ዝወፁ ስደተኛታት ይበዝሑ ፈረንሳውያን ባዕሎም ኣብ ሙሉእ ዓለም ፋሕ ኢሎም ስደዱ ኣለዉ ግን እዚ ብናቶም እዩ ኣብ ድኾነ ሰዓት ከዓ እዩ ብመፁ ማለት እዩ ኣበይ ትኸዱ ኣለኹም ዝብሎም የለን ኣበይ ፀኒሕኩም እውን ዝብሎም የለን ዝኾነ ፈረንሳዊ ደስ ዝበሎ ሰዓት ኸይድ ኣብ ደስ ዝበሎ ሰዓት መፅእ ኣይ ዝዓዲ ንስራሕ ኣይጣዓሞን ወይ ከዓ ዝኾነ እሳ ኣይኮነን ኣብ ካልእ ስራሕ ረኺቡ ወይ ኣብ ካልእ ስራሕ ዕድል ረክብ ይኸይድ ስለ ስደት ኣሎ ንሕና ግን ኤርትራውያን ከምኡ ድና እዩ ትሕቶ ኤርትራ ነፃ ኮይን ከዓ ማለት ኮኒ ስደት ተቋርፅ ማለት ኣይኮነን ስደት ኣሎ ኣብተን ምዕቡላት ዝበሃል ሃገራት ዘሎ ስደት ከማ ንበዝሕ እቲ ሕቶ ግን ናይ ነፃ ናይ ምርጫ ሕቶ እዩ ንሱ ንሕና ግን ምርጫ ድዩ ኮይኑና ወይስ እንታይ እዩ ስከ እዞም ኣብ ፈረንሳ ረኺቦም ትብሎም ዘለካ ኣብ ማይ ተማዕታት ዝተረኽበ እምበር ኦፍኮርስ ኣብኣማይት ዓመታት ቃልሲ ክቐፀሉ ኣሎ ግን ብ1789/14 ሓምለ ነቲ ዝነበረ ንጉስ ኣልዮም ሽዑ መሰል ወዲ ሰብ ክኽበር ኣለዎ ኢሎም ክሳብ ሕጃኻ ብኸም ቀሳቀሱ ኣሉ በቢግዜኡ በቢግዜኡ እናተማሓሸ ይኸይድ ንሕና ግን 91 ምስ መፀ መሰለ ኤርትራዊ ክኽበር ዝብል ሕጊ መቸም ኣይመፀና ኣይረኸብና ቅዋም ከይህሉ ቅዋም የብልና ነፃ ከይንኸውን ነፃ ይኮንና ኣብ ድኾነ ሰዓት ክንኣቶ ክንወፅእ ኣይከኣልና እስከ ሕጂ ኣነ ነፃ እየ ዝብለኒ እንተልዩ ኣብዚ እቶ ዕድል ይበኩም ኣለኹ ምናልባት ዘይተብርቶ ይኩ ስለዚ እቲ ናይ ስዋኣት ንምዝካር ኣይኮነን ትሕቶ ስዋኣት ስለ ዘለዉና ኢና ንዛረብ ዘለና ክነግረኩም ብዙሕ ፈራዕራዕ ኣይትበሉ ስዋኣት ስለ ዘለዉ ኢና ንዘራረብ ዘለና ግን ዕላማ እንታይ እዩ ናይቶም ስዋኣት ኤርትራዊስ እንታይ ዕላማም ኢና ንብል ዘለና ስዋኣት ኣይተኽብሩን ኢኹም ገለገለ ትብሉና ዋ መን ኣየኽብር ነኢልካ መጀመርያ እቲ ስውእ ንምንታይ ተሰውኡ ትሕቶ ነዚኣ ኤርትራ ነፃ ኸውፅእ እንተልካ ንሞነ ኤርትራ ነፃ ኣላ ድያ ክብለከ እወ ነፃ ኣላ ትብለ እንተጣኸንካ ኣነ ነፃ ኤርትራ ትበሃል ኣይፈልጥ ነ ናትካ ኤርትራ ነፃ እንተልያ ካልእ ሕቶ እዩ ንሱ እቲ ነጥቢ ዘሎ ስለዚ ኤርትራ ነፃ እወ ዝብለኒ እንተልዩ እስከ ሓደ ሰብ ኣብ ካናዳ ሰፊሩ ሓደ ሰብ ኣብ ስዑዲ ሰፊሩ ሓደ ሰብ ኣብ ካይሮ ሰፊሩ ሓደ ሰብ ኣብ ደቡብ ሱዳን ሰፊሩ ሓደ ሰብ ኣብ ኡጋንዳ ሰፊሩ እንቶም ሰባት እቲ ዓድና ኮ ትበልፅ ነራ እቲ ዓድና ትበልፅ ነራ ግን ሰላም ኣይረኸብናን ቀሳነት ኣይረኸብናን ናፃነት ኣይረኸብናን ተሰዲድና ገዲፍናዮ ወፂና
እቲዮም ስዋንት ብሎም ደለኹም እኮ አንቱም ሰባት ነፍሰከ ኤርትራዊ ሰላም ክረክብ ንኸይመውት እዮም ዝኾነ ኤርትራዊ ድሕርጂ ንኸይመውት እዮም ሰው ነቲ ኣኽብርቲ ሂወቶም ኣሕሊፎም ሂቦም ማለት እዩ ካብ ስደትዮም ተመሊሶም ካብዚ ካብ በዓል ፈረንሳ ካብ ኣሜሪካ ካብ ሚድል ኢስቲ ካብ ኩሉ ካብ ሃገራት ኣፍሪካ ካብ ብምሉእ እዮም ውሒዞም ከይዶም ናብቲ ቃልሲ ተሳቲፎም ነዚ ክገብሩ ከለዉ ግን ንሕና ደጊምና ክንስደድ ኣይኮኑን ሓሲምና ክንስደድ ኣይኮኑን ሰብ ኣብ ዝኾነ ሰዓት ክኣቱ ክወፅእ ፀገም የብሉን ስለዚ እስከ ሓደ ሰብ ኤርትራዊ ተደልዩ ብዙ ኣነ ናፅነት ኣለኒ ዝብል ይምፃእ ወይ ከዓ ዕላማ ስዋኣት ከምዝን ከምዝን እዩ ኢሉ ንዓይ ክረዳእ ንዝኽእል እሞ እቲ ዕላማ ንሱ ዝብሎ ኣብ ኤርትራ ኣሎ ዝብለኒ እንተሎ ሃየ ልእላዊት ሃገር ከይትብሉኒ ልእላዊት ሃገር ባዕልኹም ትብልዎ ኣለኹም እትኦም ክሳይ ኤርትራ ተሸይጣ ኤርትራ ኣብ ከምዚ ገይርዋ ዓሰብ ከምዚ ገይሩ ኣብ ዳህላ ከምዚ ሰራዊ ተሳቲፉ ገይሮም ኣብ ዓሰብ ከምዚ ኣለው ከምዚ ትብሉ ባዕልኹም ባዕልኹም እንትዛረቡ ሃብቶም ወልደ ገብርኤል ኤርትራ ሰላም እንተትህሉ ንስኻ ንባዕልካብ ስደት ኣይምሳ ኣለኻን ይመላለሰ እንተልካኒ ከዓኒ ምናልባት ካብቶም ጨፍላቕቲ ትኸውን ትኽእል ኢኻ ምስትኦም ንኤርትራ ደሳቂዋ ዘለዎ ምስኦም መሕዝነት ክህልወካ ክእል እዩ ፅሑፋትካ ፈልጠ ሃብቶም ወልደ ገብርኤል ስለዚ እስከ ዝኾነ ሰብ ይደውል ኣሎ እዩ ምናልባት ኣነ ናፅነት ኣለኒ ዝብል ከዓ መሳይ ክዘራርብ ፀገም የብሉን ሓደ ፈራ ሓደ ሰራቅ እንተኮይኑ ሓደ ሓሳብ እንተኮይኑ ግን መሳይ ክዘራርብ ድፍረት የብሉን ንረኩም መሳይ ዝዘራርብ ሰብ እወ ኣነ ከምዝን ከምዝን ኢሉ ክምጉት ዝኽእል ይብፃእ ኣብርሃም ተስፋይ እሞ ሕጂ ካብ ፈረንሳ ከየትካ እንዶ ናፃ ኣውፃየ እሞ ንዓኻ ከዓ ዓመት ዓመት ምስቶም ስዋኣት ክንዝክረካ ኣታ ተስፈ እንታይ በዓት ዮ ስማዕ እስከ ኣብዚ ኮይንኩም ዘኪርኩም ዶ እንታይ ትርጉም ኣሎ ንሱኳ ዛረብ ዘለኹ ኣብርሃም ተስፋይ ንዓ ክዝክረኒ ምሽ ኣብዚ ኮይንካ ሽምዓ ብሬካ ገለገለ ብዘክትዝክረኒ ንዓ ኣብ ዓመት ሓንቲ ግዜ ኢሳያስ ኣፈወርቆ ማ ዝክረና ዝክሮም ኣሎ እዮም ስዋት ኢሳያስ ኣፈወርቆ ከብቲ ክሳይ የንብር እዩ ዕምባበ ኳ ዓመት ዓመት የዝክር እዩ ዘለ ኣለማ ዝክርን ስዋትና ገለገለ ብል ኢሳያስ ኣፈወርቆ ከማ የንብር ዕምባባ ኮንሱ ናቱ ከማ ትበልፅ ናይ ኢሳያስ ኣፈወርቆ እቲ ኣገባብ ይኸይድ ኣብቲ መቃብር ዕምባባ ፅበቕቲ ሰብ ይቐብሎ የንብር ድን እሳ ይገብር ገለመለ መደረ ስምዕ ንእሽተ ናይ 3-4 ደቂቕ ኢሳያስ ኣፈወርቂ ሓሽኩ ሃባ ኣብቲ ምዝካር ትዳ ኮይኑ ማለት እዩ ዝክሮም ኮይ ዓመት ዓመት ግን ትዕላማ ገይሩ ዶ ኣይገበረን ይትሕቶ ኢሳያስ ኣፈወርቂ ዕምባባ መሰንበረልኩም ትዝክሩ ኣለኹም እቲ ኢሳያስ ኣፈወርቂ ስእሊ ዝሰደደልኩም ስእሊ ገይርኩም ዕምባባ ኢሳያስ ኣፈወርቂ ትምሽ መቃብር ሓርበኛታት ትገብር ንዕኡ ገይርኩም ከዓ ንስኹም ኣብዚ ዘላለማዊ ዘክረ ስዋኣትና ትብሉ ኣሎም ደድሕ ኢሳያስ ኣለኹም ኣብርሃም ሕጂ ኢሳያስ ኣፈወርቁ ንዕምባባ ንብር ኣለ ከሳኹም ከተንብረለይ ትኽእል ኢኻ እንታ በትኪ ቀኒኢካ ኢኻ ኣብርሃም ተስፋይ ቀኒኢካ ኢኻ መስለኒ ኣይትዝክርዎምን እያ ተስምዕ እዛ ዘረባኻ ትዝክርዎም ኣለኹም ኮ ግን ሓሳውቲ ይኹም ብለኩም ኣለ ማለት እዩ ናፅነት ዘየለ ኤርትራውያን ኣብ ኤርትራስ ናፃ ዘየለ ናፅነት ከም ዘሎ ገይርኩም ትዝክርዎ ኣበይ ኮይንኩም ኣብ ስደት ኮይንኩም ማለት እዩ ኢሳያስ ኣፈወርቂ ከዓኒ ንኩላ ሰበብ ኩነት ጠጠቢሳ ኣነ ንሳ ዘዝመተት ከዓኒ ዕምባባ ንብረላ ማለት እዩ ንምንታይ መይቶም እተተባለ እዋ እቲ ጉዳይ ንኣብነት ናይ ባድመ ብቀደሙ ናይ ባድመ ጉዳይ ኣይነበረን እዚ ሕጂ ጉዳይ ኢትዮጵያ ጉዳይና እዩ ትባሃል ኣሎ እቲ መስዋእቲ ተኸፍለን ኣይኮነን ትሕቶ ሰብ እቲ ክቡር ሂወቱ ይከፈለን ማለት ኣይኮነን ክዝከሩ የብሎምን ማለት ኣይኮነን እቲ ሕቶ ግን እቲ ንሶም ዝተሰውሉ ዕላማ ኢኻ ቀንዲ ሕቶ ተምፅእ እዚ መንእሰይ እዚ ከዓ ኣብዚ ግዜ እዚ ዝኾነ መንእሰይ ማለት እዩ ኣዝዩ ዝሓትት መንእሰይ መፅኡ ኣሎ ሕጂ ኣነሲ ስዉእ እንታይ ማለት እዩ ስዉእ ማለት ንሓደ ክቡር ዕላማ እቲያ እንኮ ዝበለፀት ሂወቱ እቲያ ክትምለስ ዘይትኽእል ዝውፊ እቲ ክቡር ግዜኡ ዘወፊ እቲ ክቡር ሃብቱ ዘወፊ መስዋእቲ ዝበሃል ኩሉ ግዜ ብሂወት ጥራሕ ኣይኮነን መስዋእቲ ኮ ብንብረት ኣሎ
مسواتي بجزي خالو بعد ميخا مسواتي كو ناكالك تقبرت قبأك نتي علامة الكانت داك جزي خا مل وفي خا كل السوم مسواتي سلزيسي أبي لبرها لك كاب مسوات نيسياس ذكرت بزح بحكة إيسياس فرق أب أبزي فيسبوك كل كل تيلو بس ما ميلهم بقى أسيلهم أو تمسكنا أملاح زبل الله وجوزحات التي مقع إيسياس فرق قال له ديلن لو ما عمت إسراء سنة عم بابا ورد أي وردني نسون راح تذكرهم يلوم عم بابا أنا إيسياس فرق إي زبوي وجوزحات الله عشر سنة إيش هذا فورك بمسكوت كت موتوا ما أبر حربني أثاث كيدو دو أي كذا كريو أرلو مثلاً نسخة تكالي يا خيدي يا نعمت مول أدعى سوم شعو حتى ده لجين حتى ده لجين إسكى أبزي زخون السبب يمسع أنت ده يكون إيه أنت سوو زبحال ده لو علامو انتاي انتاي نمتاي سوو نتاي تسوي ناتسنات ناتسنات هبيلو نلا لاوي تاجر للا لاوي تاجر بعلات بعلهم تقولون لهم حسب تشي تات تقولون حساب حساب عبد هلاك تقول لهم أخي بقى جبرو لهم حساب إثيوبيا بقول لهم تقولون قلما له إيه أب استجراي وريرو يخيط تسراويت نأترا من قص إترا للا لاونا كنا كهل تحس كهل لاونا كات عقب كم زيك تخل فلوتو ناي للا لاونا كهل سديد كا ناي كهل هزبل لاونا تحسك لو لونتك عقب مالت كي تحسبه بفوتشم هذا سب جزا خد دفيرو زاته وين كاسيني حدر دي كاسيني حدر اي كلي هذا سب زخانة مالتي جزا خد دفيرو زاته كاسينك حدر مالت اي كلي بتجزا اب جزون كاسيني حدرني نايمن جزا دفيرو خاتو ابتا جزا دفيرو زاته كاسيني حدر أبتاع جزء إذن براتون كاسين يحدر ما هنعطوا الدفيس اللي دخلوا خدفاكم ما هنوك فلت الله سلازي إيرترابز كزيزي للاونات نايكالوت كساب زيت حسد بعلا للاونات هون الله كتب له أتسا قامي ما هنعطوا للاونات بعلم سلازي فرصوا بعلا ما وحقي سلازي تجزء ما هنعطي أتي كالي عشران أربعة سنة بعلى الله قال لهم يجي ناي كريستنا بس ناي كريستنا نمتصامو أما ناي كريستنا أنت متصيكم يجي يسوس كريستوس تبلو يسوس كريستوس عربي مع الت تسائلو نمن تاي تسائلو نشتوري حدا كريستيان يسوس كريستوس لم تاي عرب تسائلو أنت الكايو ندحنا تاي نهيو تاي يبلا كاي مدحين كادو ودحينة عرب مع الت تسائلو من تاي تسائلو من أنت هاي تساقيو أنا خاني سالو هو ترخي بيب لك أحد كريستيان مالتي أبو زخون خاني اتيناتو هو تك أنا زو كري خيد عمت عمت كأز زخون كريستيان نتي يسوس كريستوس جبرو مسواتي يذكر مالتي يسوس كريستوس موتون عشان نفطوني بل برهان وانت سيب سار سايم عتيب السنبت معرتي إذا حدا كريستيان حجي مسواتي انتهى كمهانو زفلت إيمانتي أما إيرترا التوم سوات لك أكمنا يسوس كريستوس كنوز دوم نخلينا سلام انتهي التخلو مسواتهم نمنتهي انتهي دائل لان ننهي إيرترا ويان هيواتي لك أكمتي يسوس كريستوس زتسوه أما سكرت استسعلو ننهي تي هزب عالم برهان ندحنتنا هزب عالم زخونة التيوم ناي سوات ناي ارتراون ناي دحنة ارتراويان ناي ناس انات ارتراويان ناي قسانات ارتراويان ناي منقستي ارتراويان ناي لولاونات ارتراويان يوم تسو يوم تبلو يبلكاي ما رخيبكم موضو وحاف سدد كوينو ورخيب يا ولكاي قلني وجب هجي التيوم كريستيان دلو خمسي ما سوات انتاقمو انا سفلتو يهو كالوت من البعض من دعي من البعض من كريستنا جركم ما هنا تو كم يتحصل الفتو مالتي بخم غير تجار رد كلكم ساعات سلوا ها بركة بخالك مرداء بخم ناكو هجي اتي قال يوم امن بلخا بسو امن قلب لخا و ابي يسوس كرسوس يوم ده امن لخا
ولدي ابي يسوع كرسوس يوم زامنو دو سوغدو عمت ملو فاسيكا لا ازي عرب صلاه الله ابا سوغدو علو ملو معتي ني سوات كمان اي سوغدو لو منكم امام قبلوا خلت كم يقدر كاسات يكبر حجيت يوم كساي مالت يوم ارترا تبهل هاجر دلاتكم ارترا حيواناتكم زون سوات كاني اوف كورس نسوم لك كم يسوع كرسوس يوم نعهم نسوم ابراهام تسفاي حتى تسكي حتى انت دلحات عطو تخليها اباي دولت بلن لها قال لي عندكم دولوا تو انا اي دون نو سديات انا حين تعتاد يا كتاتو دلي تو لايف كتاك زاره بخري تخلي نقصي هو انا تصبق على خط بلا لها اوكي ساعه تصبق على لها اوكي جينا عاي تصبق على حاط ولا نيت خلنا بلدي زخنا سبعنا تصبق على هو بالخلي ما صلي انا تصبق على خانا يبني تحتاجين انا كم ارتراوي نتا ارترا يلوم سسو سوات كم زلو يفلت تي سسو اعلاما جين كابشن شعت من تنتس عن حدا ناتي حزو نتا هاجر والحنتي اي جبر الله يا هاجر كم تدلنا اي مكرانا بزيح سدتنا بزيحو كاب ساحل زمتصو نتي اوش تعدد صالح سوقي غومو فحبتني تيوملو اتيوم اب ساحل بصاني حجا كمان نتغراي اتسترف نتغراي اتيوم كان اب تغراي كا نله افودو جنبارات درار طيت كوينلو تغارو كوت يبقى مالك مجي اب عدوم يمكوت حدا ما سوقت اذا خفل كانلو حجر لك خمس ناي تغاري سوقت كفيله نناصنتين حرنتي نخبرتي اتبللو لك كم زين اي تغارو خاتك على صليخه تغارو خاتو يبقى مالكم حزب تغراي تقاليسو مرحنه حزب تغراي تقاليسو حجو نخبرتو يقالسالو سوءاتنا نخبرتنا انت علي صوم مرحتنا نخبرتنا انت علي صوم يلوم انتم مرحتي اوه نخبرتكم تعالي نحجو نخبرتكم نخبرتنا نقالسالنا يلوم كلهم مرحتي ابغوني حزب تيغراي كوينوم قالسو حزب تيغراي كا يمكتالو اب ايرتاغين اتي كاب ساحل زمصه نتي مسواتي كخفل زمرحه نتي مسواتنت زمسكره نسو بعلو طليم ونت مسواتي نتي حزب خا انتي كعقب انتي يخ كلا خلا يفلتني بقى بهوت مش مصو بعلو متيوم تسوينا الكادو تعالسنا الكادو زبلو قتلوا كهرموا كسعيوا مش مصو تحزب انا صنت سي نيلو حدي مو كيدس لذي اتي مسوات استخفله من تاي علامايو ازينا انا حتى دلنا عنجي ازي يوم جي عمت عمت شي معناته برود لهم نسالي كتبلو نقلت دا خوين خالو دايو حاجه شي معز برسب ابغزو خوين خبره ولا ورا فيسبوكو خلطف مسولي زخر نعو يملكت سلامتاي ذكرك سلامتاي كم زغيرك زبل كاسب يلن انا جن كم ارتراوي كحتت مثلا لني ارتراوي كون كان نكتب لهم ارتراوي كون كان تبلو انت لهم ونبعلو ماني زي ارتراوي غيرني ماني زي ارتراوي غيرني اتنتي كاب عدد سوغوغني اي ارتراوي خا انت لني كل حدا ينعي مالذي كاب ارترا سوغوغني افرنسا نبرالو اي ارتراوي خا تيلني ولا حنتي كاب عدي كو سوغوغني اب عدي كو سلام سي نهجي اي ارتراوي دات يتقللت انديا كابتي غزاي كام مربتاي كاب عد سوغوغني حجا ارتراوي كون كان تيلني صخم يبلون سوسوغيكو كوابي انا ارتراوي كون كان يلني لكس قرقر بسو سيلكم اي كون كان ساغلغله انا عدي دس زبلن كخوني اتي مسواتي زبال جنرال كمزي يسوس كروسوس نزيوم يسوس كروسوس بلاكم دلو كومو رخر داكم يلي بخموس لتردو يسوس كروسوس ما انتاي تسائلي لكم عمت ملوك زكروتو علو نيس نسوو ني ارتاقين حانت معادتي هم زكرو عسرا سنة ناي ارتاويان مسواتي
እስከምን አለ ማዓልታዊ ገንጽሉ ከምቦቦን ዝነብረሉ ንስከ ሱው ኤርትራዊ ኢሉ ንመጽሐፍና ሱዋት ገንጽሉ ማዓልታዊ ዝዝክሮ ማዓልታዊ ዝጽልየሉ ነቲ ህይወት ትዝነብሮ እዚ ማለት ልክና ክርስትና ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ሰሰውዩ ኢየሱስ ክርስቶስ ክስዋእ ከሎ ዕላማ ነይርዎ እቲ ዕላማት ኸዓ ኣብቲ ኣማኒ ኣሎ እቲ ኣማኒ ኸዓ በቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ዕላማ ይነብር ኣሎ ንክርዳእኩም ኢለ ብከምኡ ምስሊ ድርዳእኩም ምክንያቱ ገሊኹም ዳርጋ እቲ ርእስኹም ከም ገለ እዩ ዘሎ ኣብ ኤርትራ ከዓኒ ልክ እቶም እቲኦም ኣመንቲ ክርስትና ወላ ኣብ ናይ ክሳይ ከማን ኣብ ናይ እስልምና እጂ ፕሮፌት መሓመድ እዚ ኩሉ ናትና ቃል ኣምፅልና ቁርኣን ኣምፅልና ተቃሊ ስልና ትብሉ እትፈትዎ ተፍቅርዎን ብኣሕመድ ለይትን መዓልትን ትዝክርዎ ኢኹም ነቲኦም ስዋኣትኩም ጌርኩም ትዝክርዎ ዲኹም እዎን ዝክሮ ኢና ትብሉ እንትዳ ኮይንኩም እንታይ ክትገብሩ ዳ ካብ ታዓዲ ወፂኩም ሓደ መስሊ መቸም እምነቱ ይገድፍኒ እቲ ኤርትራዊ ከዓኒ እቲ እምነት ናይ ኤርትራውነት ክግድፋ የብሉን እዚ ከዓኒ ኣብ ኤርትራ ሰላም ክርከብ ሰላም ቃሲን ይገ እምበር ካብ ኤርትራ ወፂኢካ ሲ ካብ ኤርትራ ሃዲምካ ሲ ፀገም እዩኮ ስለዚ ኣበየሎ ምናልባት ሕቶ ትብል ፀኒሕካ ንስዋት ዝክሮም ዶ ኣይትዝክሮም ናይ ሓትብል ተባሂካ ኣነ ሓንቲ መዓልቲ ዝክሮም ነ ሓንቲ መዓልቲ ብዓመት ኣይኮንኩን ኣነ ይቃለስ ኣለኹ ኣብ ዓደይ ሰላም ክህሉ ቅሳነት ክህሉ ናፅነት ክህሉ ተባሂሉ ዝተኸፍለ መስዋእት ኣሎ ንሱ የለን ንሱ ስለዘየለ ይቃለስ ኣለኹ ስለዚ ዓመት ምሉእ ኣለኹ ኣብ ቃልሲ ኣለኹ ኣብ ቃልሲ ከዓ ይዝክሮም ኣለኹ ማለት እዩ ንሓንቲ መዓልቲ ሸምዓ ብርሀ ይኮንኩን ዝክሮም ናይ ዘለኣለም ሽምዓ ክትህሉ ኣነ ዝቃለስ ዘለኹ ኣብ ኤርትራስ ናይ ዘለኣለም ሽምዓ በሪሃ ክትህሉ እየ ዝቃለስ ዘለዎ ስለዚ እዚኦም ሓንቲ መዓልቲ ዝክር ገለመለ ኣይትዝክሮም ዲኻ ገለመለ ትብሉ ዘለኹም ኢየሱስ ክርስቶስ ሓንቲ መዓልቲ ዶም ዝክሮም ዓርቢ መዓልቲ ኣብርሃም ተስፋይ እትዮም ዝሓለፉ ጀጋኒ ኤርትራ ካብ መግዛእቲ ነፃወፅዮም ከም ኤርትራ ካብ መግዛእቲ ነፃወፅ እያ ዝኸፍአ ሕሱም መግዛእቲ ከማን ሕጅላ ኤርትራ ዘላቶ መግዛእቲ ሕጂ ይገፍእ ክፉእ ሕሱም ካብ ዝኾነ ታሪክ ማለት እዩ መግዛእቲ ቱርክ ይበሃል መግዛእቲ ጣልያን ይበሃል እንግሊዝ ይበሃል ገለ መለ ኩሉ ዝኸፍአ ክብካብ ናይ ኩሉ ድምር ብሕጂ እውን ምናልባት ዝኸፈ ናይ ዝኸፈ ዓይነት መግዛእቲ ናይ ኤርትራውያን እዩ ዘጋጥም ዘሎ ስለዚ ካብዚ ዝኸፍ መግዛእቲ የለን እዚ መግዛእቲ ኮነ ትብሉ ትተሃልዩኹም ካብ መግዛእቲ ነፃ ከመይ ጌርካ ሓደ ካብ መግዛእቲ ነፃ ዝኮነ ኮኑ ኣብ ዓዲ ጓና ከይዱ ኣይሰፍርኒ ዕቁባ ይሓትትኒ ብክብረቱ ቪዛ ይሓትት ቪዛ ሓቲቱ ካብ ዓዱ ቪዛ ረኪቡ ብስራሕ ድዩ ብመይኡ ድዩ ዝኾነ ዓይነት ድዩ ኣብ ደስ ዝበሎ ክነብር ይኽእል እዩ ዜጋ ከም ዜጋ ሓደ ፈረንሳዊ ሕጂ ኣብ ኣሜሪካ ይኸይድ ፓስፖርት ይገብር ይኸይድ ኣሜሪካ ኸይድ ካናዳ ኸይድ ኣብ ደስ ዝበሎ ኸይድ እዩ ሓደ ፈረንሳዊ ኣብኡ ኸይዱ ኮሪዕ ከዓ ይነብር ተደልዩ ኣብቲ ዓዲ ኸይዱ ኣነብዚ ክነብር ደልየ ኣሎ ክብል ይወሃቦ ካብዚ ዓዲ ግን ክወፅእ ከሎ መኒኻ ኣበይት ኸይዳ ኣለካ ዝብሎ የለን ኣብ ኒዮ ከዓ ዕቁባ ይኮነን ዝሓትት ኣብ ዝኾነ ሓደ ፈረንሳዊ ኣብ ካናዳ ኸይዱ ኣብ ኣሜሪካ ኸይዱ ዕቁባ ይሓትትኒ ኣነስ ኣብዚ ክነብር ደልየ ኣብዚ ክሰርሕ ደልየ ዜጋይ እውን ዜግነተይ እውን ክቐይር ደልየ ኣለኹ እንተ ኣሜሪካ ክኸውን ተደልዩ ካናዳ ክቐይር ከም ደስ ዝበሎ ብቪዛይ ግን ካብ ዓዱ ብነፋሪት ደስ ኣብ ደስ ዝበሎ ሰዓት ዝወፅእ ማለት እዩ ኣብ ደስ ዝበሎ ሰዓት ከዓ ይምለስ ሕጂ ምውፃእ ጥራሕ ኣይኮነን ካብ ዓድኻ ምውፃእ ጥራሕ ኣይኮነን ምእታው እውን ኣሎ ንዓድኻ ልክዕ ከም ሓደ ገዛ ውሰድዎ ገዛ ሃገር ኳ ከም ገዛ እያ ኣብ ገዛኻ ኣብ ደስ ዝበለካ ሰዓት ትወፅእ ኣብ ደስ ዝበለካ ሰዓት ክትኣቱ ክትክል ኣለካ ሕጊ ናይቲ ገዛ ክሳብ ዘመላእካ ማለት እዩ ኣብቲ ገዛ ግን ኖ ኣይትወፅእ ንሓንተ ኢልካ ሓደ ቦካ ዴኻ ዋ ፀገም እዩ ሃገር ልክዕ ከም ገዛ እያ ሓንቲ ገዛ ማለት ሓንቲ ሃገር እያ ኩላ ሓንቲ እያ ሓደ ኣቦካ ጨኳ እንትዳህልዩ ኣብ ገዛኻ ሙሉ መዓልቲ ኣሲርካ ዝውዕል ተልዩ ካብ ገዛ ዘይትወፅእ ተገይርካ ወይ ብሕማም ብገለ ብድንቁርና ኣብኡ ክተብል ኢኻ ትማስን ኢኻ ወይ ከዓ ሓንቲ መዓልቲ ፈንጢስካ ትወፅእ ካብቲያ ገዛ እውን ኣይክትምለስኒ ኢኻ
እዚهم ደውል ትብሉ ዘለኹም ኣነ እተው ኢለኩም ስለዚ እንተታቱ ፅቡቅ ነይሩ እቲ ናይ 24 ጉንቦት ሓደ እዩ ኮ 24 ጉንቦትን እዚ 28 ዝበሃል ኮ ሓደ እዩ ስዋት እኮ ዓርብን ፋሲካን ዓርቢ ሰቕለትን ፋሲካን ፈላለ ድዩ ዓርቢ ሰቕለት ኣሎ እዚኦም ክርስትና ማለት እዩ ዓርቢ ሰቕለት ኣሎ ፋሲካ ኣሎ ብናይ ክርስትና ደረጃ ዘረበኩም ዓርቢ ሰቕለት እታ የሱስ ክርስቶስ ዝተሰቕለላ መዓልቲ እያ ፋሲካ ከዓኒ እቲያ ሂወት ዝረኸበላ ሙሉእ ሓርነት ዝረኸበላ መዓልቲ እያ ዓርብን ፋሲካን ሓደ እየ እቲ መዓልቲ ስዋት ዝበሃልን እቲ መዓልቲ ናፅነት ዝበሃልን ሓደ እዩ ክልቲኣቶም ክፈላለ ዘይክእሉ ድዎ እዮም ስለዚ ዓርቢ ሰቕለትን ፋሲካን እያ እቲያ መዓልቲ ናፅነት ፋሲካ እያ እቲያ ዓርቢ ሰቕለት ከዓኒ መዓልቲ ስዋት እያ ኣብ ኤርትራ ግን ገምጢሎሞ እንዲኦም ኣብ ኤርትራ እኳ ገምጢሎሞ እዮም ክነግረኩም ነቲ መዓልቲ ስዋት ድሕሪ ወርሒ ናይ መዓልቲ ነፅነት ከም ዝበዓል ገይሮሞ ብኸመይ ስለምንታይ ኣነ መዓልቲ ስዋት ድሕሪ መዓልቲ ነፅነት ገይርኩሞ እንተልካዮም ድምልሰልካ ሰብ የለን ወይ ከዓ ኣቐዲምና ክዝክሮም እቲኦም ስዋት ዕለት 20 ንዝክሮም ዶ ካብኡ ዕለት 24 ጉንቦት ኣብ ዓመቱ ከዓ ነፅነት ንብዕል ዓመት ሙሉእ ክሳይ ንስዋት ንዝክር ንፀንሕ እንተኮይኑ ይኽእል እዩ 20 ሰነ ንምንታይ ተመሪፃ እውን ወላ ሓንቲ ኮንሰንሰስ የለን ዝኾነ ከምዚ ይመስል ኣንታ ሰብ ስዋት ግቦኦም ገይሮም እዮም ሓሊፎም ግቦኦም እንታይ እዮም ገይሮም እስከ ሓደ ዝኾነ ሰብ ስዉእ ግቡኡ ገይሪ ሓሊፉ ዝብለካ سلام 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 كما تفضل تمام تمام منال باتاب حساب مفللاي نورمال اندي كن انت على زغر مني منال بات كابخونكم مهر الله يدلي قالسي اب عالم اب ارترات راح يكونن قالسي استرا اي اب استفال علي حجراتون كبر مسواتون زقربو حجراتون بزحات الزو ንስዋዓት ዘናእስ ብጀካ ናሕና ሕብረተሰብ ኣይረአኹን እቲ ስዉእ ክስዋእ እንከሎ ብድሕሪኡ ትክግበር ዝግባእ ምናልባት ንስኻ ጉዲልካ ክትከውን ትኽእል ኣነ ጉዲለይ ክኸውን ይኽእል ግን ስዉእ ስዉእ እዩ ካልእ ትርጉም ክወሃቦ እውን ኣይግብእን እዩ
يزبل أنا مو إسك حساب كبر مهارة ما جمر يا أنكو عبد السلام مزاي كمان عب حساب of course نخامي خانة عديمة التحتو دلوا نحنا قدلتنا كنبلت الأخوينا مالتي انتهي سلزخ انتهي قدلنا نحنا ويتاع نات نات تاع حرمت بحال ملتي كنت ويس كاباناينا نحنا حلفنا حدنا يا انا نابنت كم صفرهان مالتي تسعان حدن ودي شوعته شو ما انت عم تدير ذكرني مالتي عطيك زيتي ناس انا ترخيبي تبعيلو اوكي كنمهار جميرنا ريفرندم دو غلغله تبعي جين انا كساب ذكرن كابتي اما ادم دو بصح كله جين ابي اسرع اسينه نيره ايفن حجي تحط انا كم سبي زرف دلو التي ام استسو اكو سو نبل علينا مجمره خمسه ما معلنا بس سو معناته كون ان حدا كبر علاما يوتو زم معناته سو دبل قال سغا متقام دلنا حدا نجر درادادا علنا ما مجمره موت كو كله ود قدام موتي حقيله سلازي تسو ان انزرب زلنا نحنا زعبات سو حدا كبر يوتو زخفلنا انزرب هجي ارتاويان يل كان صحا نسو ازق قالو لو يلكا معناته كوب اكل اير اخونت بلا لخا نحنا ابزك زيزي نحتتينا دلنا اتحتو اتحتو نمنتاي مسو اتتخفي ايو ازي دلنا يهوت الاخوين مسو اتكفولو ديكونسي ها بارنتي مغزاتيو مسواتي اي كفر لي نزل لنا هوتي سلازي كان على بوغني بخمسه دريو انا بحاق فمن الباب والله من البات تاعش مخي يتبل النبر انا بزح تاريخنا قال سنه عالم بقب عم بيبولو وبقبون يفلت خب زبل سبي اجي نمس تاريخ بلكا ثوره فيتنام انت رايو دحرت ثوره دحرت ثوره دحري بزح هوت مخفالهم ابوزح بسدات ام مكراي مول حليفهم ودحرنا صنتناتهم تزبز حبرت سبناتهم كسدات ترايو كحاغرو غديفو خيز ترايه جن انتايو نتي استخايد قال سناتاتهم جن اي ناقصون يوم سو هيوتو خاب هيوتو لعلخ بكاز نغرات ود سبون يلن بدحريو خغبر زغبا منالبات وديلو زبحال انتلو ناتين ناتكاني حلافنت نيرومبر ناي سوء ايكون سوء تزغبا نغر اتيا هاجر امسي واي كابوس ترفه اتيا كغبر كنغبر زغبا زنبرنا زنبره تي ارتراويو تي تاريفون بحريلو نسيو غبر زغبا زنبرنبر اتي نسو كغبر زغ نغر غير واي تي هاجر تبها نغر امسي واي كن كابو ناتين ناتكان حلافنت نيرو ناي مولو ارتراو حالا فنتي نيرو نتغبر زغبا نغر نحنا كنغبروا سلا زي كالنا نمنتاين ونجيل يبعالي انا نو ابزيا بزعبا انا فيتنام كنت مصد خالي حبنا فيتنام ونا نخزار بخيلي حر فيتنام اويان انت زي تيقاكي بناي فرنسا مكزاعت نيرو كلي اطو امريكا اويان ونيرو مها نن حاري متصاوني امريكاني جين كندي بتحدى بفرنسا نيرو فرنسا نيروا بتحدى خاني اتحتي نان تشاينا كاب قدم زنبرو طلوهو نيرو ما ابزك زي حجي كم كلن حجرات كاني ايش يا مبزحت انجي مولو مولو مزاتي اي اطفال ما تشو زوبل مولو مولو زاتوت يلا بكفيل كم على هندي كم كاوت معناته سلازي ابتك زيتي فرنسا ازيوم فيتناماويان اتينا صنات ابزو صدرو زنبره منغسات ابزو صدرو زنبره زي اتيناي زمنه اتحاسبنا كومونيزم دو ناي معراب አትዩው ማለት አብዛኻኔ ብዙክ መስዋዕት ሀከፍሎም ማለት ቬትናማውያን እቲ መስዋዕት ዝኸፈልዎ እካኒ ሕጂ ካብ ዝኾነ ጻጥ ወጪም ሕጂው እንደሆነ እቲ መስዋዕት ዝኸፈልዎ ገና ንሙሉና ጽንት ቃለሰሎ ዝገዙ አብና ኤርትራውያን ንምጻ ምናልባት ርእስ ክሳይከብለልና አብና ኤርትራውያን እንትዳ መጽኢና እቲ መስዋዕት ዝተኸፍለ نتا ارتات بالحاجه نخمصو دايكونه نتا ارتات بالحاجه كبعداو مغزاتي نصان مغبار
انت دي كنت ارترات بحال زنبرتيا سوات زفت ارواحا قرية لا اتيوم سوات جين كابت زنبرة بعدهو مجزاتي بعدهو يتبدلو ات بعدهو مجزاتي ناي اتوبيا كابتي مريت او جمو سوات راح يكونن هوات بيوات دلونا لو مارتي كل هزبي ارتراي كل هزبي ارتراي تساتفو سلازي اتسو اتيه بيوات دلون اكال ناي سوات راح يكونن هجي ازيوم سوات ازيوم اتيوم هلواتن ناي مو كل علامهم حنتنيرا ارتراح بعدهم مجزات نتساو فينا اتيه هجركا بسلام كتنبر حارا فينا كتنبر زبلي ازيجي نسخه هجي كم سر تاريخ عم بيبكيها اسكي هزبي ارتراح بشين تعتم تنتس عن حدا وفايد بلا لعلة هلا دو بيرت سلام زرخ بلا لدو نفسه في بيرت اب كارتا والله كم تتاشمون ديو تودس ابننا ترادا دا اون لالوان ديو اتين شوعات عامتات من البات اتقصالس نوبرو اللقوان كخوين يخيل بحالة يعني تاتي الرادا دا اوننا ابتين شوعات عامت دحرناس انت بزيح تاشمون يروو قن اتي جنرالي كتزاربا نزخل زرلن تايو اتي زخونا يخون دحر قالسي تيا هاجر تبهال دحر ممسا اب ايون بزح تسقط الله مالتن دي اتخجبر زقبا نحنا اينا خنقبر زقبا زنبره تسوى تسوى كابون دي لعل تايم وخقبر تسيوس كان نقر خقبر زخير نقرات كوين لن تيا هاجر يمس ايوان لن كابون اينا وخقبر زقبا زنبره انا نفسي فاتي انسخا نفسي فاتي قات قال نفسي فاتي واتيس نمن تاينا نعن ونجلون السودات اه ناتو هاجر وحلا فنت كيف كيلي بهالي أنا كابان العلس يلا ألجيريا أبزي أجن حنتي كنفلت هذا لنا مجمريا مجمريا التيوم بيوات زي أتو لو بيواتو كبور زماتو جين مسؤوم مقادل توم كأني رومي مقادل توم كلي كون انت تقعب أصد وفرة مجم يواتو زي حلفة بيواتو زي أتو مقالستي نايتي سوو نيريو سلازي اتي سوو اتي بيوات زرلو من نتبرأ أنا تسوي خونز جبا. أنت هاجرك آ مست مس أبتحت يوم مسوات كونهم بحبارزك على سنو برو إياه ودقة. إذا يوم مسوات دموت صدمان أنت هاجر سلام يا حبوا. سلزن إحنا سو كنقول لك لنا 100% تكوني عندنا حليفي كنا نأمنت maybe. إذا إحنا كده تسلسل generation أنت أبك أرسي إرتاد بحال نايتوا آ زتساتفة أمو ملو ملو إدميون سبكة هلا أي ولدو سرسا ولدو مالتي دحريوت أهجرتيا أب حدا عزقتن تطورد أب حدا ديكتاتر أو سرعة تطورد ناتنا حمكاتي مسبلنا ناتنا سنفناي مسبلنا إزي جنراشي ناي كارسي مسحلب ناتنا نهلين تهجر ولا حد سلا ديك برنا أب بوتاتنا على سلا عدي أب حما عوديقنا يعني إحنا نهزبنا سلام كروكو بزكبو سلام يا ابنائي إلنا نفسنا مصبرنا أنا نفسي نفس خاون مصحتنا نحنا جيل إت جنريشن إت تقارسه مسوسو دبهر دلوا زنب رأيو نزه حاجة زي أبزي درجة زي أو دي أوادلو أنا يكون كنس خاي كونك سلزي أنا أباي أبر على نكب لا كني إت مس تيم سو زنب رأي نتي حاجة دي بفوتهم حرايو صن نايمان حمك أدي هجي أنا بتي حاجة سلام كنا بريز قبال مير مستو سووز نبره مقادل توت ماني ناعي قولي ناس نفتو باني يقبا اي ها بنن سلزي آنز حتو دلوكو اتزي موتو دي كوني نتزي موتو زي كوني نناشو دلنا مبزحتو مالتي انت دا اسفيحنا رئينا يو بلتسبوق مفاس دا رئينا يو زخوني ارتراو زي حتو دلو اتي مسواتي استخفلي نمن تاي الى ما زبلي زناشو يلا عد خلطي منشاتو داخو يو كم اساسا فورك زناشو يلا كم تيوم عملت أب عملت حنت بزينا أمسورو أب أوروبا خوينهم حدا أب ما أبر ناسوا زيلة أبو ما أبر صريحهم بباكو أبو زنوبهم أي كونا كم يكونا أب علم كم رجيف الاثنين حدا باكو صريح كا أب حدا باركين سو الكام أبو يتنبعني خا زي فاكي إيش هسا فوركي أي كسران زبل كسر عملت عم بابان تنبره زل على ما وزخنا سو أنا نبله هجر بادي مو هذا لو زي أوتاي نزيل أنا زارب زلناي. إمبار أنا نسخان من أربعة جيلريشن أبكار ستة كات قول تعد منات كم من أربعة.
انا جين انت ناي ادمك ارسي جينيريشن ناتي اي نبر اوكي انت كابتي ناي شعات عمت انت شعات عمت بلو دلها وي كاب تسعن حدن اب اسربت ورود لو كنداي سدرا بيتا زتبات اتنا لو كنداي مشايخان دم كنداي غلخاري استاسرو لو انتم اب سدت دنبور ارتاوان اب عدم زيت ورسو مسحت لو اب سودان لو اب كاد لو عدم كولسو نات حسبه قسانه زسان سلازي كاتوس ان حدرون United Nations comes to talk about crimes against humanity. Governor of the Index Salati for some comes in over it. Sabsab Mulun Halifu. Celezzi, the Tesho at Amat Minerva had a Tazama di Salam to not hold home. Passive logic, passive activity, conus passive salam. Gin Nusuna Kona Manatu, sure up to get to sorrow, Zunobor, to look warm, Kibers Bosho at the governor. Had a democracy also at the Kabu at the governor. باي تخلو سكبرو اينو ايت تكبرن تخلو كفاتكو ابتي شو عت عمت تسريح بزخنا نو حلكا انت شو عت عمتو انت زعما دي سلام زبحال السو نتي زلنا ايو غبطا كاب بعداوي ناب ودوشكي مغزات السساغغمال دينا زبل يدلنا عي من الباقي صح اوكي انا كم تزبل قرا ادمون جدل لو نديو ادمون نوح بزحزر اخوس لزقون كون تدمون عب عب قمتات ون تتوئخة الجنتا يعني كابت تموكرو ناتي زر أخوة مالتي ناي بيتنام ونام تسئلكا تزبز عبتا سبب تقوان تي سدد ديرو قن عبتا غال زبالكوها عب أخن ملسونا يكون نان الجيريا اللو من البات عب إيروبات نبرن دحركون كا الجيريا عب سوسان حدا الناس أول سيئو أردل مليون شهيدي بلوه بعرب انتاي بلوه ناي مليون هزبي مسوات زخفولو تبعيلو من بسوهو بدحرنا صندت ناتوم كنده تسديدوم ناب فرنسا مسلكا 3 مليون تسديدوم جناب سدتون ابو كوفيلوم نيروم اللون بزحتون اللون دا تفاريون كيدوم ابو اللون مالتهم جن تزباز حيل تسدد حزب الجيريا ابدا حرنا صنتيو ازيوم حجز مرحز اللو الجيريا ون ابتسوراز نوبوريوم ازيوم كلاتهم ابسوراز نوبوريوم جن كبلكا والله بلكا بزعبات السوق زلوا من ساتهم كان ناقص وأنا بزحت عرقتون اللي هو بجرمن بجرمن إذا نبرن مقان لك بزحتون اللي هو الجيري عرق زي كودون كابعتهم اللي هو عدهم زخودون اللي هو مالتهم جنن تايو بزعبات سوق ناتهم تشمخ قبرو بفتصم هي وتك حلف خامالتهم زفالة لي رئيتو يبلومن جنت منجستي بزح صغطاتي قبرلو نخغيرو ونأبت محدران عتاتهم تاشمون خمسو ريفورم نخغبري يكون نت منجست لا يكون بزح نحرت كاتاتولو خن كات ناي بعد تخبابي في الدايز بعد عد عرب بعد الجيري عند حري خيو حجز حاشقو تي تعرف عند صغطات تاشمون خغبري جمرالو تي منجستي حدا ريفورم خطاتاتو جمرالو مالتين بر كلاتهم كاب بوتفليغا تذكرون دحركون كاملة البت بتفليغة جميركا كساب حجي زمور حزر لو أبتصورا زنوبوريوم كلاتهم تصورا حزم متصنحو كساب حجي بتفليغة ودي تسع عمد كوينو بيزي تايت ببعال زي عربي أنا يكوفي الكات خدا بون داخد يمرحون يبتاقة كساب زموت حجي متصي زن لو خمان عرقي سوايون متصي زن لو جنن تاي قبر لو حجي إلكشن ونا لو أبي إلكشن آتيوم اللو من الوقت نتاي كالتفو لو تي متصي متصنع فلتن جن بزعتي أقل تزارب النازل أنت بزعبا سوا جن ناتاتهم بفتصم زخونة يكون ألجيريا تاجم أي جبروني من محدرة كم دلاجرهم يوقسوهم ديكاتراو محدرة كم زلوا تعدي فتحوي حجر كم زي مخاني قلت يوم جن بزعبا سوا أبزع أي فلالين ما أبزع قال زي أي نخبل كمو جن خالو ونعد الكبو دحر حسب على كون كسم عكاية كون إيه ونشت إتي أبتك ساي أبناء ألجيريا إلكا صبوا أبناء ألجيريا ومبخفيلو تاريخ زنب كله أبزونا فرنسا لنبر دارجا بزح ألجيراوي ألو ألج مسود ألجيريا وانت ماهرة أقعد أنا مخوين خمان أب حنت جزع نعمت ملو تقمت نعمت بدأ ألجيريا أوكي نا ألجيريا تمست نا إرتا تاريخ دمساس البزح حلو بزح نجارات ونا لو أبتك أصلا تعود. براو. تي نابنا أبت نحنا ناي فدرال أبتي فدرالشين من قصد مصفتنا لجزيه فرنساوين أبتزي الجراوين دق دبلكينات أنت أر ناي فرنساي جبرنيرو. الجراوين
نفرنسا حد ماني بزح مسوقات كفيلهم كاني كاب هجرهم أو تجمع الجراويان من جس تخيلهم التمنجس تتخلي كرعودو أي كرعون ناس أدي أي ناس عن هزب حقيقة ده حقيقة زخنا من جستي كم زي كتب لا يتنها بزح فرنسا ونالو زقبل التمنجس زين جين حنت زي كبروا رجس أني قام حد شيء صامم الجراويان كابتيا أنا ناتو ناتم دوستنا قام حد شيء صامم نتقو قام ناتم بتصبوا أي تكبروا له ده دحما أي تكبروا له ده كله حطوي التهزب جين قام على مني بلي التي الجراويد سدد له كل تعينات سدد له التحدي التي أبجزية فرنسا زنبرة مجزاتي فرنسا كم حنت ديبارتمنت تقاطراس لنبرة زيجنا ناي فرنسا لازم فرنسا وعندهن بروتيكا ربع أم زجبرو حدا كم كلا له. سلزت يوم الجراوان حيال متساب مس فرنسا بروك سامي جيز جبري. اتخال عيك أني زخون الجراوي أب زخون حجر خيط نصي. سر حير خبن يوم تصع فرنسا صدرابي دي بمرعدي بقله. سر حير خبن ني تونسيا خيط ني ليبيا صبح كلا يخيط ناب ميدل إست يخيط أب زبلو أب يرب خيط. يملسك عبد السوالو معناه تو علم ساي تماهرو ولد أرج ولد ألجيريا حد عين سكولاشن يرنا أبزي أوروبا أبزو خالص ساعات سدرابيتو خي كمرق كلنا ونص سدرابيتو شيء أنا كيس سدرابي أيام ساقو سلزي ألجيريا ويان بتفالقة إذا ناي كل تشي ناي وعل ناي دوب بينات سلام دفع مسي دوب يا مسي سياس ولد زجبر أيو سقاف حجون أول شيء حزب مريض هو أصلا فاطمة مالتي جيم ديمقراطية وصر حجبر نيرتو أي أنا أي سما معنى ديمقراطية وين أبغى المهاتون ديمقراطية تدبر تميلو سجاود تسع عمر من سيكم زي بلايم سبلا جيل حنتي اللهم الجرا رجس أني أدخل قوام حتى يصوم يمتس عن سوسان حدن سوسان كتلة ماتم دوسو دولا جزي قوام حتى يصوم ملو ملو كأني ناس أحب فرنسا وسيم أبوش أو ناتم كأني تسع جي of course نملو ناس نتيك أرسلو إرتاجين تسع حدن مالتي نحنا إرتوان مجمرة بأربعة حدن إنخ وصلت جب أنا شين سعتميتن أربعة حدن سلزي أربعة حدن كم لك أقرب الجراوان مالتي جين اتناحنا حلا لاحظ ملأ اتناحنا سنفنا ونزبلو ناتناحنا عندن وصل إن أفدرشين تقارنا مزيد فيها إذا قدام حم كتنا دبان زي شعورنا بتحنا كوم مسوات كبيرة من عن ساعات عليهم كوك على سوير من إنجليز ونكوني أتالي لو من بتحنا ناتناتكم كوكم يلمس إنجليز حبيرو ميلو كاي أيوة أي تساعدن عليا فدرشين ما تيو أفدرشين عينا فعنا إذا سلاس عمت وانت قلسنا أبونا عينا فعنا تسأل حدا أبطل الناس حمسان كتن كمان يعيشوا بتزاماتي قام بيرو نقرأ قرأ قام أبط حمسان كتن يقول تصب بطلنا تسأل حدا نجيب قام جيرنا كنبل بايتو كمان عيك برالو تدر بيعمل سلازي إتما سوقت أنا بوجنة نمكو شاش عيكونا حتوي زب أشي شون الله زبل تقولين إتمن إسي وحطي حطي حتى تعلو نزح توزخاني بسبوق منفاس بفلا كم سبلا طلع عدم وسانس زخاني نزح من سيزي لو تخمس زخ قلت ده يلك تعمون كينكا تحطوز حتى تعلو بسبوق منفاس بالالو مكوشاش هيكون علامين أنا حتى دلنا أنا كمان أوردكو أبت جنريشن سلوا أنا تيم كارس ده لنسبي زيد جنريشن ده حكتش حس ولد جين ولا حنت زي فريد يبزح حزق زي إذا ما أسي زي جد ماني والحنت بزعبة إرفع زخنا نقدر يفلني قام يفلت شو عتعمد كسانة يفلت قال يفلت انتفوا بارنت سكيات دون كورنا أنا ماني حاش قوني تيشو عتعمد تزامادي كم سبلا دلها تزامادي تمرتني دهيكو أي نبرة سلز نبرة قوة على ممري إنك تعرف شو عسى أب حمل مالو كولج ينفرسد أتو مالتي سمم بإنجليش مسحاف سينام بتدني عن صحيح يا مادة إذا أنا ناتهم قدرت يكونن ناتم تم هاري كونن نايتي زنبرة سرعتي سلازي نحنا نمن كرد علىنا سخاجي أنا ما أكل اللهو ما أكل أي جنرشن كبل خلي مسحها التي سعساي جنرشن دلوا جيم نص حطوي نص النازلوا كون حطوي عبالتنا النتيجة يقول من أربع جزء حذاء كايد اللي يناشي كونن دلوا إذا إحنا ناتنا ولا دقين الله إذا ناتنا ولا دقين كم زناتي ما نتي أما أكل دلوا جيم نتي زمتو دلوا ولدوا نخيد دناجر نتي أب سكات أب أب بارنا زتونا ولدوا نكاس زبها
نوع تشالنج نغبر لنا اتي رصمح حجي ابزي دلو اتي يوم نايغدلو ولدو حسو تاريخ نتي يانج جينيريشن سارساي ولدو خدلو نحنا خا اما اكلنا نعكتو مال سلازي حلفوهم يدلو تحطو عين حلفن حسو تاريخ حسو كسا عين حلفن الامان اي مسواتي قفلو و اذا مسواتي زي نحرنتي اذا حرنتي زخاني اي ترخبت يا اهلا بوجه حزكا قال لي انا صبوا بس نرخينا ان شاء الله سمعك إن شاء الله. سمعك شكرا شكرا اوكي ثانك يو حي اوكي من البات دمص تخيل هم قال يا دمصي دمص كاميلو انت ما هتسجل تكنيكال صقمات على رسلني الدمص صبوت له يعني لنا زي كبر حاو امبار اتي نت بدلو ناي جينيريشن غاب هالو ناي اندرستاندين غدا هالو اتي ناي اندرستاندين ناي مردد حتي ناي من ناس اتي مستيوم مسواتي زخفولو زقالس زنبره مسو هو ناصنات امصينا لكم هاجر امصينا لكم يبلنا هالو نحنا خاني هو اخت قالسو ريناكم انت تي ناصنات بركم جين ناصنات ياكم نا نبل علينا زوم سارساي ولدو خي ناصنه دبحال اينفلت مسواته دبحال ون اينفلطنا سلامتاي مسواته دبحال كبور يوت سلازخونه يتي مسواته كان ناصنه لا خوينو ابيلت ناصنه بلو سلازي سارساي ولدو يتي مسواتي ون اينفلطان يخبل كاي خلي معناته بارنا دنبري سلازي تي ام ناي سعيد عبد محمد شكرا اليوم ناي قال سو ولدو لك خمسين ناي الجزائريا نحنا ناي قال سو ولدو ناي لو امنتي هاجر سغا بجيت ميلو ولا اول تشير كاينو كطيوا فتنلو اليوم الجزائريان خمسه دبلو الجزائريان نحنا ناي قال سو ولدو نحنا فرنسا نصاوصينا كومينا نحنا حدا ميلو سوات كفينا ناي لو اول تشير كاينو بعضو تفالي انا تي هاجر كما حدا دبلو الجزائريان دي مزحات مورات الله معات مورات يقدلو معات نقحات من سياتهم دلو زيوم نقحات جين حدو قنا انت دا ناصنات امصيكم غيكم نحنا بعنا خانه يهجر سلام ديمقراسياكم قبرنا بهالكيوم يوم الجراوي اتيوم ناي قاسو ولد الجراوي يمكن باب ويلشير كاينهم كما حضروا فتنوا انت حنت من البات الجراوي نصبو زغبروا انت قواماوت هاجر غيرو قواماوت بقوامت ما حضر هاجر غيرو انت محضراكين حماك خول خل صبو خول خل ديكتاتور او خول خل ساي ريفرنس جينا لهم الجراوي اب عندهم اب ودناتات ناي الجزائر خيدهم بعد الجزائر سبتي كتما ابو خوينهم تعاونوا قبل الجزائريين بتيت كرهم هو اليوم كيرهم هو اليوم نحنا كو ارسايم كاي بلان كو من كبرين غبينا اب عندنا خوينا كو هنقاوم هاي نخلينا قال يوم حج لو اب انت برات حس كان دي تقلسوا بلا خبرتي كم عندهم دي بلان اب تاجر كو عندهم يبلين كو خبر فقط عندنا تهاجر بخميت تحيز الله افقدوا السيرفيتات افقدوا معسكرات قدلوا اوكي تشاف تشاف مالك بفلايت تقاومه خلى على اللوز يخلي يزبلوا بطاطات اب نفسك في بطاطات ني ارترا معسكر الله كنكركم نابنا تقوي عنه اوي عام من البات بتي نايتي سمهر ناي اكلوا زي بطاطات ابو بوزح ناي مقالس بطاطا سلازلو او زخنه مقصاصات كيف فطر اب عال ابو وعه معسكر غيره ابحش فراي ابحش فراي زب على غوبطاتنا حلحال له بيت غوبرو جلس بحال له معت زب مقالس بوطاتنا كباب حغاز معت غوبطات يسقال حلحال له دبسالا ابو زخونه مقصاصات كيف فطر اب حش فراي زب بحال معسكر غيرو شعبيه ابو معسكر غيرو ابو معلم غيرو سلمتات ميلو دي غيرو مسلكم معلم بوطا سلمتسان مسلكم نت بوطان مقصار زغوري كابو زخونه تعامونه خيلعان امو غراي معسكر غيرو امو غراي سلمتاي معسكر غيرو بفلاتو غوب صبعين بوشا ابو زخونه مقصاصات ما خيفطر ساوا سلمتاي غيرو معسكر كابو زخونه مقصاصات كيفطر معطر غيرو اب سامينا بحر سلمتاي غيرو اب ما كراس مرخو مو غيرو سلمتاي ازو دخونه تقاومتات كيلع اتين كلن احدوتاتنا ايرترا اتين كوراد بحر ابو فلاي راي ون ابي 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 كوفيل اتين كلن معسكرات دلونا ايرترا بملن
عب زخونة بوتات عامو نخيل لعال ويكل عالي خيل يزو بها البوتات عابي يتم عسكر تغيير ازي جي نتيز بي ارترا كام مجمريا نخيل لعال زخونة نقر منقص عصات نخيل فتر استقبري حاد من قسي سال قرب كسايت هوايخ نتزبي تحليلو انتو هاي كان اشتي بوتات هوايخا قرب قلن انت تفتقينو كنقص عصمتا ويا تعديد ديموكراسي تبومو ديموكراسي قرين قص عص ويك أقل بوتاتات تقول فلمو أنت أبو خاني ولا برت على عليك على زخوان هجرز جبراي زي زخوان هجرز جبراي أبي أتراجم ببرت كأنه يبل بوتا خلينا بوتا خليك بلكم بسرعة يوم كي تقول نخ بسرعة قات على سكوله بيتوكي على كارو سليرام بيت بيتوكي على بتجرايلو بسودانونا نيرام كيا دك على سكو نيرام من ألوهم كو برت عليهم اب ارتا بسلام كاين قالاس كار ديموكراسي تبارك غيروقا ولا نايتي نيوز بيبر زينا خيلوقا عاصمو سلازي زربات زربان تروحكم سايبلون دمصون من البات كسايبل هولي اتي كان زحتو سوات اي تسوون ايكون وين سوات مقنجا وايكون اتحتو دولو نمنتا علاما نمنتا علاما نسقوم لنا قنات ارتاي لنا قنات كساغيرا ناتكم حمقات انتلكمنا سمعوا الزناتي ولدو دشي وعد عمد زنبري ابو زناتنات كمصكلو رينا عينا متشو قرب ارترا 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 خمس مر جميرنا عينا ابا قلقلوت لكمنا ابا قلقلوت كدنا بادمت وريرا لكمنا وارساي لكمنا وريسنا لنا ابا قنبارات كدنا دحريو ابا بارنت اتهمنا بارنت اتنا قلقلوت بحال اتيو አባርነት ይቶምና ይካሎት ባሉ አደ ይካል አምላክ አደ ካኒ ባሪያ ሆኑ ማለት ዘት ያስራን ፈጣ እቲ ሳሳይ ወረዶ ደማኒ ድፈጣ ይብሉ እቲ ዋሳይ ካሎት ባህ ተፈጥሩ ጸንሕዎ ንሱህ አንታ ይዩ አይፈልኒ 33 ዙሪያ 40 ዙሪያ 50 ዙሪያ 60 ዙሪያ ባህል ሕጅ ካብ ዘይፈልጦ ኩናት ካ አብ ትግራይ ከይል ካ ይዘፋሉ ስለዚህ እዚ መስል ማም ሲም ميكايل حتو انت ليكا منسلي ناي ارترا دو ويس ناي تيغراي سوات تخبر ازياء ملسلي بجاها تحت دلو ناي ارترا سوات ناي تيغراي سوات زبال صوتا ايو انا تغارو مالتي مسواتي كفيلوم يوم مسواتي كفيلوم نمن تاي كفيلوم ني ناصنتن سلامن حزب تግራي حزب تግራي سلام رخيبو ناصنت رخيبو دو بعلو حزب تግራي يملسو جين اتي مسولون ناصنتون كعمص زمصن دغانا خال حيلي اب زمصلو غزي كم زحج دلوو كان حزب تግራي كا كلو مسمر حيمتو تلعيدو ازت دمسكرو دلو حقي ابنا ارتا غداي كان مسا كمز ناي تግራي تدا خوينو مسوات حلالي بهالايه مخناتو حزب تግራي مسوات خفيلو تزامادنا صنات 27 عامت صنيحو حزب تግራي اغرو يعني صنيحو منسي تግራي مهار صنيحو عماصن مسمصحا حزب تግራي كتلعينو ابي ارترا دي مسواتي تخفيلو اوه عماصن مسمصانا اتما عماصن مستسو دنبري انا مستقم سواد نبركو يلو نهاجر كمازي نحنا هجي اتعماصونا يفلطنا ينطفنا كنفلطونا يقالنا نتعماصينا من كمحنا بنصو كنفلط اكسا هجونا ينفلطو لنا نبركو ني نا استرا صلاي من يو نزبر حتو بنصور زملسن صلاي حداي منقصاص برو مصاي دبال طراحي منقصاص برو مصاي صلاي حزب ارترا من يو زبل شعبيه يلو هكدف بنصور زعمت حد انكم قصاص صحيح قال زخونه ساي صلاي خا خيفلت كحت قال سو خا يتخلي خا اتحتو دو لوجين مشعبيا مسنكفلو غزي ابتا سوات حبو اتيوم مشعبيا اتيوم نهاجر دبس ابو سدلو ابي حبو ابتا انا سوات حبو سلازي اتسو مستي شعبيا هقدف كتبات خلكا تفلاليو لكا اتسو كاب شعبيا تفليو لكا شعبيا سوون حدك صار زخونه نحنا تي ارترا افتح الشعبيا ودي على ارتان فلطه حتى صح حدا ابسكيات الله لذلك سوون شعبيا تحاوسنا له
برو مزاي خان زي أفلا لي والو اليوم شعبي خ هكذا في أبز جزء زي خاني زي سو كاب كاب أم كتفلا عيد لي وانا لو التسو نحنا عند اللي أنا كاب كاب نفسي التسو نهزبي كجبري كاسي هزبي حلفنا تنه التسو كوسن عل لمن تاي تسو عم زميل كخون هزبي هكذا في جين عيد وهو زوم هم زم سو أنا بأم كشكتي أنا بأم كسرحه أنا بأم سلط أنا كدل هذلي أنا عمت عمش معي برهلومي أنا عشر أربعة ناس ما تبع رهلومي أنا خمسة قبر رهلومي أنا هجرم صن أبي تبقى سدلا سلزي التي كارسي شعبيان سوءات المفلايو شعبيان سوءات المفلايو دلو نزخ بنتصور برمز أي يوم أبزي بداي زي أتيو أنا أقول أبزي مسوم كم تسمع حاول تصحفه تزار زاربه سوون شعبيان كفر على قلاله معناته مسواتي حجون نخفل علينا مسواتنا حد معتيك هنا شعبيان قل مسواتي يخفل إلا شعبيان نسبي أسرع أفسك يا تاوري دولي شعبيان كان بوليتيكاوي ودبنا اليوم سلزي شعبيان سوون فلاليوم هكذا سوون فلاليوم نزيان فلالينا حن تعرعينا سلمتاي انت دقا نشعبيا نهقدف كاب سووق فلينا يو علامانا يتوم سوات انتاي نيرو كنبلنا علامانا سوات سلامي علامانا سوات ناصمتي علامانا سوات حرنتي مو سلمتا دقا زي ترخبه وا تي تقدف عنبو كوفي لدلو نقليو نقليو قلال ياكو سلزي كبرحاو تي نتبي امسا عبناي تقراي سوءات قالوا أبي أسرع سوءات قالوا سوءات تخبرنا أي تخبرنا يكون تحتو سوءات تذكر أي تذكرنا يكون تحتو سوء قالوا التسوء بعلام يزعقل أبي أسرع خاني نا أسرع قدايو نا أسرع قدايك السوء كاني السلام رحمنا يدنا سلزي كل احنا نحنا هدفنا سوء انكن فليكنا سقاب حجيجين هكذا فاويان ويزيوم شعبيان اخف صحي مزينا زبلو نتي السوء جهو حيزو مولو نتي السوء اشيرو مولو سلمتاي علاما ناي السوء شوف لو عمان سلو زلو سوء كان بحد جينا قدا يودلو نحنا حجي نتي السوء قاني نكاشو ويقل زي كونا نبع الخام مسواتي نخفر كا قزي خان نخبر كا نمسواتي اي تبر لخا أنا كبر جزئي ز خفل ده لهم. السكون كلها تمام بس ده لهم. سلة ده قد سكون جزئهم أو أفهم سام عند لهم. مسواتي زي. سلة زي مسواتي حزبي أثناء يخفل يرو يخفل صنحه يخفل على كخفل يونا بحجي. التحتاجين كابتي نسوء زونم. هذا زخانه ودب وي بوليتيكا حيلي كم بعد هكذا زي شعبيا كابو مفل يوم. ولا زي جبهات بحالون مالت. زي جبهات بحالون. نسخهم تسووا قدفوا نسووا حتى انتهيلكم أعلون نفسهم سلزتهم جبهون كم يخم حد يخم كلتاتكم جبهان شعبيان أبسووا لكم تحبوا ذا لهم صافي جبهان شعبيان أبسووا لكم تحبوا ذا لهم نحن حاني كابسووا نفليكم لنا مهنا مسواتي إلى ماي موت كل سب موتي سكبت علامة زي بس حخاني التمسواتي يقصر العنبر التمسواتي أما تم تسوي نذكرهم ده زبل تخينو تم مسوات نذكرهم بعلامة أمين نذكرهم تم سوات بعلامة أمين نذكرهم تم سوات بناسهم زي حنصوا من الصم زي تعالوا سلموا ناتهم فري نذكرهم بفري بناتهم كله ترخ بطاعة مالتي علي غامبوسا كي داتا سوء الكهلا ولو كي قدفنا عبي قول انت هتقبر عبز الله خامو علي عبقوسا انت هتقبر عبز الله خامو اي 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 مسؤو خامو الجمسا حامو سيك هندر لها سلازي انت هتقبر مسا عبا قول عال لها قول عال انسان اشي قول عال خامو لتيكو كان يشاور عم صحابه قال عوين سلازي علي ابو غوسا اغابوسا ولا اماسوسا ولا
ጨራምቡሳ ማለት ነው ቦታ ጥልቃኺ ቃል ስለዚ መስማን መልሰልካ መስለኒ ያኽልና ሓራይ እምበኣር ድምፂ ሰተሎ ኣብዚ ያኽለና ስለዚ እቲ ሕቶ ስዉእ ካብ ሻዕብያ መፍላ እዩ ሻዕብያ ንስዉእ ምግዳፍ ኣብና ኣሎ ንስዉእ ጆር ሒዝዎ ኣሎ እዚ ማለት ኣየሽ ናፅነትና ሓርነትና ኸሊእና ኣሎ ስዉእ ዝበሃል ሓርነት እዩ ስዉእ ማለት ናፅነት እዩ ስዉእ ማለት ልእላውነት እዩ እዚኦም ኩለን የለውን ኣብ ኤርትራ ስዉእ ማለት ምዕባለ እዩ ነዚኦም ኩለን ዓቂፎዎም ዘሎ ምን ጆር ሒዝዎም ዘሎ ሻዕብያ እዩ ስለዚ ምሽ ኣብ ሻዕብያ ነባት እኮ ኣይንባተኽኒና ብሉና ኣሎ ሻዕብያ ከነባት ኮይና ሻዕብያን ስዉኡን ከነፋትሖም ኢና ሓደ ስዉእ ናይ ሓደ ናይ ውልቀ ሰብ ኣይኮነን ገሊኦም እጂ ውልቀ ሰባት ርእዎ ኣለዉ ሓወይ ተሰውዩ ኣቦይ ተሰውዩ ኣደይ ተሰውያ ገለ እናበሉ ዘይከውን ሃቶት ይብሉ ኣለዉ ነቲ ናቶም ዕላማ ናይ መስዋእቲ ዘቃሽሽዎ ኣለዉ ገሊኦም እ በቲ እንተሪኦም ከዓ ኣብ ኤርትራ ናፅነት የለ ኣብ ኤርትራ ሰላም የለ ገላ ካብሉካ ተሰውኢሎም ካብ ፋሕብትን ኣትዎምካ ትሪኦም ኣንቱም ሰባት ኣቦካ ደኻ ሓውካ ሓትካ ተሰውኢ ሎ እወይ ግን ንምንታይ ተሰውኦም ኢልኩም ሕተቱ ነዚ ሕቶ እዚ ሕተትዎ ስለምንታይ ተሰዊኦም ንምንታይ ዕላማ ተሰዊኦም በሉ እቲ ዕላማ ናቶም ምስ ፈለጥኩምሞ እሞ ስለምንታይ እቲ ዕላማ ናቶም ከዓኒ እንተዳ ኩም ኮይኑ ኩም ኮይኑ ቀሲምኩም ደቁት ናብነት ኣብ ስደት ኣለኹም ገሪኦም ኣብ ስደት ዘለኹም ወኣነ ፅቡቅ ኣለኹም ስደት ሳላ ስዋኣተይ እንተልኩም እዚ ኣነ ምሳኹም ኣይዛረብኒ ሳላ ስዋኣት ሳላ ኣቦይ ተሰወየ ሳላ ሓተይ ተሰወት ሳላ ሓወይ ተሰወየ ሳላ ቤተሰበይ ተሰወአ ኣነ ኣብ ስደት ብሰላም ነብር ኣለኹ ኣብ ኤሮጳ ኣብ ፈረንሳ ኣብ ኣሜሪካ ብሰላም ካናዳ ፅቡቅ ነብር ኣለኹ እንተልኩምኒ ኣነ ይዛረበኩምኒ ንሱ እንተኮይኑ ትናፅነን ማለት እዩ ኣነ ፅቡቅ ኣሎ እንተልኩምኒ ንስ ኦኬ ከምዚ ሓደ ዝበሎ ማለት እዩ እዚ ኩሉ ኤሮጳ ዘለካ ኣሜሪካ ዘለካ ሳላ ስዋኣት እዩ ዝብሉ ኣለዉ እዮም ንስ ኦኬ ፎርዛ ኤርትራ ኣብ 41 ምስ ኢትዮጵያ ተቆሪና ኪሮስ ግን ሎሚ ኢትዮጵያ ነርና 91 ኤርትራ ኮይና ኢሉ መን ኪሮስ ትምህርቲ የድልዮ እዩ እዚ ኪሮስ መን ኪሮስ ኣስፋሃዲ ትምህርቲ የድልዮ እዩ ንሱ ትምህርቲ የድልዮ እዩ ኤርትራ ኮ ብ89 እያ ኤርትራ ኮይና ብ89 ኤርትራ ኮይና 6 ዓመት እኮ ብግዜ ጣልያን ኣብ መግዛእት ነይረ እያ ኤርትራ ኤርትራ 3 ዓመት ኣብ ግዜ መግዛእቲ ነይረ እያ 10 ዓመት ኣብ ግዜ ኣብ እንግሊዝ ተማሓዲረ እያ 10 ዓመት ብፌደሬሽን ተማሓዲረ እያ 30 ዓመት ብኢትዮጵያ ተማሓዲረ እያ 30 ዓመት ካ ብህግደፍ ትመሓደር ኣላ ኤርትራ 91 ኣይኮነትን ኤርትራ 1891 ኤርትራ ኮይና ስለዚ ኤርትራ 91 ኮይና ዝብሉ ከም በዓል ኪሮስ ኣስፋ ኮኑ እንተኢሉ ኮይኑ እዚ እስላማይ ክርስትያናዊ ድብ ዘሎ ኪሮስ ኣስፋ ናይ እስላምን ክርስትያንን ምግበር ማለት እዩ ብዛዕባ ኤርትራ ዝዛረብ ተባሃሉ ግን ኤርትራ ብ89 ኮይና እያ ኤርትራ ትበሃል ሃገር ከም ኩለን ኤሮጳውያን ሃገ ኣፍሪቃውያን ብኤሮጳ ዝሓንፀፃ ኤርትራ ትበሃል ሃገር ብ89 ኮይና እያ ስለዝኾነ ኢና ንሕና መግዛእቲ ጣልያን ንብል መግዛእቲ እንግሊዝ ንብል መግዛእቲ ኢትዮጵያ ዶ መግዛእቲ ገለ ንብል ሕጃ መግዛእቲ ህግደፍ ንብል ዘለና ካብ 1890 ክሳብ ሕጂ ከዓ ኣብ ትሕቲ መግዛእቲ ኣላ ኤርትራ ስለዚ ኪሮስ 91 ዝብል ኣነቲ ኪሮስ ቆርብ ክምሃር ደልዮ እየ እቲ ቆርብ ትምህርቲ ክውህበ እየ ለንቀነ ሳይ ኮይኑ ኣሎ ፋሕ ኢላቶ ኣላ ትምህርቲ ከዓ ሳይ ኮይኑ ኣሎ ስለዚ ንኪሮስ ክሳይ ኣምፅዎ በዚ ትምህርቲ የድልዮ ኣሎ እስላምን ክርሳ ሓንሳብ እዚ ናይ ጀበርቲ ቆቢዕ ይገብር ሓንሳብ በዚ መስቀል ይገብር ሓንሳብ እዚኦም ናይ ራሻይዳ ድ ገለ ቆቢዕ ገብር ዕማ ገለ ሕውሱስ ኢልዎ ኣሎ ኪሮስ ኣስፋ ኪሮስ ኣስፋ ንዓና እንታይ ኣይምህረናን እዩ ኪሮስ ኣስፋ ማለት እቲያ ሓንቲ ንሱ በስተያ ሳያ ስለዚ ትብሉ ንሓደ ስነ ጥበባ ኣክሳ ትገብሮ ኣይኮና ንሕና ትሓቂ ኢና ንዛረብ ብሕጊ ብስርዓት ኢና ንዛረብ ስለዚ እዚ ናይ ኪሮስ ዝበሎ ኣይኮነን ኪሮስ ዝበሎ ዝኾነ ሰብ ክብል ህግደፉን ኮ ንሕና ሃገር ኣምፂናልኩም ከብሉ እዮ ንሕና ሃገር ልላውነት ዓቂብናልኩም ከብሉና እዮ ናይ ቱርክ መግዛእቲ ንሱ ንሙሉእ ኤርትራ ይገዝእዎ ንቱርኪ ቱርኪ ትገዝእዎ እቲ ገማግም ባሕሪ
كم أكان لازم إرتاد اللوجين تركاويان زغزغو بتاتات نيرو نبي تذكرنا تركاويان سانيري سلازي إتي ملو مجزاتي إرتاد بالحجر شن شو متوقع تنسعنينا بتعرف جين إزي هيجي لهم إرتاد تبع هيدا الله بالسفر على إيه أبسفر على الجزاتات نيريو بمرت كم إرتا حجر جين شن شو متوقع تنسعن متيام نبي تفتيرة تعلم فتيرة سلزت على فتيروا غزيوا بعلو اتوما بتيا مريت نبرجين قدم نيرنا حجونا لنا اب زي ارسات بحال هاجر حدش تمصا رشايدا طرح يدلنا رشايدا مصينا خاب دغاي ده سلزي تي هاجر شنو شمد تسعن على تهزبي زنبري تهزبي كليلوم ارسات بحال هاجر فتيروم له زي ارتات بعد حجر سفترات كاني نلي سكاب زي على تي لومي كابشن شو متى سعم كساب شحن ساعة ميتين سالا كل تشن إسران حالا تجزء الله ني كيروس زي عمل لسه لي نجارو لي بجهم مالتي ني كيروس ارتا كابشن شو متى سعم ارتا شو متى تسعان هم تيا كابشن شو متى تسعان السفر على مجزاة تصانحهم حجون تحت مجزاة الله ኤርትራ ነጻ ላዝ ብለን ተዳኾይሉ መግዛት አይፈልግም ማለት ናይ ጣሊያን ሁሉ ነጻ ጽቡቅ ነርና ተብሎ እኮ ያቦታትና ግዜ ደርጉን ጽቡቅ ነርና ግዜ ኢትዮጵያ ጽቡቅ ነርና ተብሎ ያቦታትና ስለዚህ እዝግ ፈልጣለና ማለት ነው ኤርትራ ካፕሽንሽም ተሳሐና ከሳብ ዘ ሰዓት ዘ አፍተሽ ነው ሳን ሀደቃ መግዛትላ መግዛት ዘይላ ሐንታይ ህዝቢ ቋም የብሉ መንግስት ናት የብሉ አይመረጽ አይመረጽ አጣጣ ተዓድኹማን ተሰደዱ ይነብር አብ አንድ ባርነት አብ ስደት ቃብ ደገኸ አብ ስደተኛ ሆይ ይነብር አለ ይብለኩም ያኽለን ብዙህ ዘርባ ብዙህ ይመስልኒ እዚ ይመስልና ታይ ነጥታት ካሌ ያ አንልና ጤም ሰይድ አሊ ባርቲ ካሌ ዝብለይ ብለይ ያኽለና ይመስልኒ ኦኬ ቻው